كيف تتجرح ولا كيف تلتئم ولا اوضاع كيف هدأت ولا كيف تفجرت، وذي كان يتمم في الميادين للعلم بقى هو في الميدان والعلم تغيرت، وذي كان متعود على العز والكرم قد اصحت عليه من بعد ما كانت امطرت، وذي كان يتصدق على الناس باللقم يدور على لقمة وما عاد توفرت، وذي كان والحراس حوله مع الخدم قده عسكري عند الذي قد تعسكرت، وذي كان بالبيت مفتوح لمن زهم قد الباب والمصراع حقه تسكرت، وذي كان يذبح للضيوف خيرة الغنم بياكل دجاجة كل شهر توفرت، وذي كان يصرف ما يحسب ولا يهم مساكين قد فقرت وجاعت وطفرت، وذي كان في المكتب على البوك والقلم مبكر في الجولة مع ناس بكرت، وذي كان في أرضه معزز ومحترم قد اهتان واركان المكانة تدمرت، وذي كان مشياخ يطرحوا عندها الحكم قد المشيخة شاخت وبعدها تبخرت، وذي كان في الدولة مكانه في القمم قد الرتبة العليا بكتفه صادرت، وذي كان دكتور جامعي عالي الهمم قد في الشوارع والصلاكيع تدكترت، وذي كان مقاول والفلوس في البنوك حزم طفر والفلوس اللي مخباه تغفرت، وذي كان رتبه فوقها الطير والنجم قده مغترب كفل وحاله تعسرت، وذا الحين نشرح كيف ذي كان في القدم وكيف اصبحوا يوم ان الاوضاع تفجرت، وكيف ارتفع ذي ما يسوي شيء الجزم.